استا یا بادشاہ یا وزیرے، بادشاہ ہم چکے استا، وزیرا ہم۔ بادشاہ چک کہ استیں چو وانگا ہم نزورا و جنگی رپک و ہنرا ہم نزورا، چو نابودیا۔ بلے وزیر چک سکیں بودناکی، ہر چیزا چہ کہ ماہرا زبرا۔ گڑا بادشاہ چارے کہ ای چک دیما ای منی کہ استیں جانشین جوڑ بوت نہ کن۔ ایشی باندرو چی کہ استیں من بمراں، ساہ بدیاں۔ او منی کہ استیں چک ادا بادشاہ بہ بی، وزیر چک چو تیزیں، چو زبریں، اے لازمن ایشیا، ایشی کرا بادشاہ تبا۔ ای ہرچی من اتمیں کہ ایشیا منارا کشگی وڑ پیمی ایشیارا کنگی۔ گڑا ایشیا منصوبہ سازی کو ہو کیارا لوٹائیں وزیرارا۔ گوشتی، وزیر، منا استیں یک انچیں محلے بنائین و بدے کہ آ محل برزا چہ بنائینگ شروع بہ بیت تاں جھلا بئے۔ بزاں کہ اولی سرا چھتے بنائینگ بہ بی، آخری ءَ کہ استیں بنپد۔ بادشاہ صاحب، چوشیں محل بنیت نہ کن، چوشیں محل ترا بنائینگی ایں۔ اے منی حکم ایں۔ اگاں گندے تو اے وڑیں محل نہ بنائین، تئی چکا من کشاں۔ وزیر ءَ زانت، اشی نیت منی چک ءِ سرا غیر ایں۔ اشی کشگی ایں منی چک۔ اینی مپتیں گپے ٹہینتگیں نا، چون بی کہ برزا چہ جھلا بیائے بنائینگ بہ بی۔ گڑا وزیر دے دے شو وتی چک ءِ کرا با، بادشاہ وتی دیم سیاہ کتا، بنڈکاں بند۔ درا، اے ملکا چہ درا، برو دگہ جاگہ یا تچ، محلہ یا دانکہ بادشاہ چی بی، منا ہرچی کن بکن، بلے تو تئی ساہ برکی۔ وزیر چکا جان ہمے وڑ کو، وزیر چک در ات، اے جنگل و پرا جنگل۔ بیان بو، بیان بو، گڑا اشیارا کہ استیں مردے دچار کپت۔ کماشیں بزرگ ٹائپیں مردے ءَ۔ دوئیں ہمسفر بیتاں۔ گڑا سفر ءِ توکا روگا بیتاں۔ شتاں، شتاں، مرد بلے ہمے وزیر چک پاش پادیں۔ ہت کورے۔ کورا کہ استیں وزیر ءَ ہمے چکا بزاں کہ وتی کوشان پادا کو، کورا را ماندا، آسند بو۔ مرد نی پریشان ایں، اے مرد اتمن سرا کہ استیں بروبری مردے نہ ایں۔ انچو راہ پادان بو، کور کرا کہ استیں چمپلے پادا کتگاں۔ بہرحال قصہ دیما رو، دیما روان بیتاں۔ دیما کہ شتاں، کمو راہ رند، ساہگے ات، اشاں دم بو کہ دمے توسینے، منزل کو اشاں نشتاں۔ درچکی چیرا نشتگاں، درچک وش ساہگیں، اے مرد وتی چادر ءَ رزو سرا چو دو تلکو ایر کنے، ما ساحل بہ بنائینے، گرم مردم ءَ بیجن تو چادرے سرا بکنے، ہمے وڑ کو۔ یعنی پریشان بی، انچو راہ اودا چہ ما ادا گرما وران بیتیں اتکیں، اودا مرد سرا نہ کو، ادا ما کہ ساہگی چیرا اتکیں، ادانی مرد دگہ ہنری شروع کتا، چادرے سرا کتا، اترا ساحل کتا، وس ساحل ایں۔ ای پکا یا کہ استیں سرا شریں مردے نہ ایں۔ گڑا ای من، ہمے چوشنتے کہ کماشے میتگ ات، میتگ ءَ وہد ای مرد شو مسیت ءَ، کماش شو وتی لوگ ءَ۔ گڑا کماش جنکے است، کماش جنک کہ استیں سکیں دانا و پہتائیں جنینے۔ عقلا کہ استیں سک شوق ات۔ گڑا ایشی وتی سفر ءِ ہمے قصہ بیان کو کہ اے وڑ، اے وڑا مردے منا چو چو دچار کپتا، اے وڑ بیتا۔ او مرد کہ استیں، اے مرد منی کتگا جنک چوکے عقلا مدی، جنکا پامشتی منی پہ۔ اے مرد تو ناما گرگا، اے مرد اچھائیں مردے نہ ایں۔ حتماً اے مرد چہ شریں خاندانی ءَ تعلق داری و اے مردا کہ ہمے دوئیں حرکت کہ کتگاں، اے کہ استیں آئی دانائی و پہتائی آں۔ پتا گو چون؟ گوشی کہ انچو راہ مردا کہ استیں چمپل پادا نہ کتگاں، اے مرد وتی چمپلانی پہریزگا بیتا، بچانگا بوتا، لازماً اے دگہ بادشاہی ءَ دگہ ہند و دمگی ءَ روگا ایں، انچو راہ شی منزل دور ایں، اگہ شی چمپل پادا بکتنا بیت کت کن، سستگ اتاں یا تاوان رستگا۔ و آ ٹیمبا کہ استیں شہ ڈل و ڈوک دیتگاں، وتارا کشکان گیشیناں کتا۔ بلے اردے آپ کہ اتکا، آپ توکانی زانگ نبی کہ ڈلے، ڈوکے، ڈنگرے، چیے، پمشکا وتی شہ کوشان سواسان پادا کتا تاکہ ہمے آپا مگہ گندگا نہ شریں وڑے پار بی۔ اے دلیل دا جنکا۔ دومی اے گوشتی کہ مطلب مردے درچک چیرا اتکا نشتا، حتماً مردے کہ استیں گور جر ہمے یکیں بیتا، دگہ گون بیتگی، نہ وشی گون نہ بیتی، وشی ایشی وتی کہ استیں کدان پہریزگ کوشش کتا کہ بھئی درچکے دنیا کہ استیں مرگے چیزے ہمودا چہ بے بزوریتے وجہ گوئے بکنتی سرا و گدارا بن نہ برباد من شے پمشکا وتی بچارینگ واسطہ وتی گدان کہ استیں ستر کتا تاکہ گدان نقصانی مرسی۔ بہرحال تو اے مرد ءَ گوشی دعوت کن لوگ ءَ، ورگ و چرگ کنی، جست و پرس کنی، مرد کئیں۔ گڑا واجہ اے مرد، اے کماش ءَ شو دعوت کو، لوگ ءَ ورگ و چرگ بی، کار بی۔ گڑا کماشا جست کو کہ مرد تو کئے؟ گوشی من چو چو مطلب وزیر چکاں و بادشاہ کسیں چوشیں چو نابودیں چکی وجہ چہ مرچی من در پہ دراں۔ و بادشاہ منی پتا را گوشتا کہ من انچیں محلے بند و بدے کہ آ برزا شروع بیت جلا بے۔ من پمی ہاتری گدراں۔ اشی واسطہ جنکا گو ہچ پریشان مبیتو۔ اشی توجیل منی کرا۔ کمو منا وہد و مہلت بدے۔ اشی اشو می مٹو نے، مٹو گپ جننتے۔ مٹو ءَ زان ئے نا؟ ہمے مٹو کہ استیں گپ جنوکیں مٹو ئے وتی کرا داشت۔ مٹو ءَ را کہ استیں اے شوندات ءَ را دا کہ اشتاں و گلاں برزا بیارے۔ اشتاں و گلاں را دے، اشتاں و گلاں را دے، یکوئی جنکا ہمے وانینت، وانینت، وانینت۔ مٹو ءِ نی اولی و آکری گپ ہمیش انت۔ اشتاں و گلاں کہ استیں برزا را دے۔ گوشتی مٹو ءَ بزیر، بر وتی پت کرا۔ مٹو ءَ کہ استیں بال دیتاں۔ مٹو بلے بال بی برزا، ہمے جا، ہمے چوشیں تے برزا۔ و بادشاہ شما بگوشے کہ مزدور مارا تئی لوٹاں۔ مزدور کہ مطلب کایاں وتی بلاک ملاکاں چیزاں گوں مٹو برزا چاں وزاں کہ گلاں و اشتاں برزا بیارے، برزا ہی چو را دینت، او مٹو کرا سر نہ باں۔ بہرحال اے منصوبہ کوشش داشت مٹو ارزو شو پت کرا، پت کرا سجیں قصہ بیان کو کہ ای وڑا من جنکے چو سوندات داتا۔ وزیر شو بادشاہ صاحب کرا شو، بادشاہ صاحب، تئی محل ءِ منصوبہ و ڈھانچہ مانچہ و تئی کسے نقشہ مقشہ من درو بنائینتگاں۔ انشاءاللہ تعالی باندا کسے تئی محل ءِ کار شروع بی۔ بلے تئی محل ءِ کار واسطہ ضروری اشیں کہ مزدور تئی بباں۔ او مستری منی دگہ مستری من وت کاراں، بلے مزدور تئی بباں۔ لہذا تو باندا تئی مزدوراں بگو بیائے پلاں اے من کسے محل ءِ کشا ادا من اشی بنداں۔ و تو اے بادشاہ ہوں بیا گوں، تو بیا بچار گوں کہ تئی مزدور چون باریں کارا، منی مستری چون، اے روچا رستاں ما جاگہ، اندگی روچ بی۔ اشاں وزیر مٹو بال داتے، مٹو نی برزاں یکو انچ گوشی نا، اشتاں گلاں برزا بیارے نا۔ بادشاہ گویا، اے مٹو نی کسی مستری بیتکاں؟ گوشتی، بادشاہ صاحب، مٹو منی مستری ہے، اشی تو ہچ شک نہیں۔ تو وتی مزدوراں پرمائے کہ استیں گلو اشتاں برزا ببراں، آ اگاں مٹو ءَ نہ بست منی سرا گڈ۔ برزا بلے تئی مزدوراں برگی ایں، برزا نی چون رون نا۔ برزا شتا نہ کنن نا۔ بادشاہ اوں کہ استیں احساس بی وتی ہمے گپ ءِ، وتی منصوبہ ءِ، و پشومان بیت و وتی چکار یل داتی، وزیر چکار کہ استیں ملک بادشاہت بخشاتی۔ قصہ۔